أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإما مفصل وهو ما ذكر وجهه كقوله وساره في صفاء وأدمه كاللآلئ دەيدۇ. ۋە ياكى مۇپەسسەلدۇر دەيدۇ ئەمدى. يەنى ۋەجھى شەبەھ. ياكى نېمىدۇر ئۇ؟ مانا مۇپەسسەلدۇر دەپ نېمە قىلىدۇ ئۇ؟ ئاتىلىدۇ دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھنىڭكى يەنە قانچە قىسىم بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدە توختالغانتۇق. ئەمدى توختىلىپ، ئەمدى يۇقىرىدا شۇ ۋەجھى شەبەھنىڭكى ئۆزى مانا نېمە بولىدۇ؟ ئۇ تەمسىل بولىدۇ دېدۇق. ياكى تەمسىل بولىدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ھەم بۇنىڭ ئىچىدىن ئىككى تەرەپنىڭكى بىرسىنىڭ سۈپىتى زىكىر قىلىنمايدىغان بولدۇق دېدۇق بۇنى. مەسىلەن، يا مۇشەببەھ بىھ، يا مۇشەببەھنىڭكى ئاشۇنى زىكىر قىلىدىغان بولدۇق دېدۇق. ئەمدى شۇ مۇشەببەھنىڭكى نېمە، ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ياكى ئۇ شۇنىڭغا قاراپ ئۇنى مۇپەسسەل، تەپسىلىي زىكىر قىلىنغان تەشبىھ دەپ ئاتىلىدۇ. ئۇ نېمە ئۇ دېسە، مۇپەسسەل دېگىنى ئانداق بىر تەشبىھدۇركى، زىكىر قىلىندى شۇ تەشبىھنىڭكى ۋەجھىسىنى. يەنى تەشبىھنىڭ ئۆزىدە ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بولغان بولسا، بۇ تەشبىھنى شۇ ئېتىبار بىلەن نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ تەشبىھى مۇپەسسەل دەپ شۇ ئاتايدىكەنمىز. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشاش. وثغره في صفاء وأدمه كاللآلئ دەپتۇ. ۋە بۇ داڭلىغان بۇ مەمدۇھنىڭكى ئوتتۇرا چىشى ساپلىقتا ۋە مېنىڭكى يېشىم. مەن بۇ ئادەمنى كۆرۈپ خوشۇپ كېتىپ، مەن كۆزۈم ئاققان ياش نېمە ئوخشايدۇ دېسە، مەرۋايىتلارغا ئوخشايدۇ. مەرۋايىت ئاشۇنداق دۇمبىلاق، ئاپئاق، ئاشۇ پار، پار، پار پارقىراپ تۇرغاندەك، مەن داڭلىغان ما مەمدۇھنىڭكى ئاغزى شۇنداق پاكىزكى، چىشى دېگەن ئاش مەرۋايىتتەك پاكىز، ئۇ شۇنداقچۇ شۇ. بۇنىڭدا ھەرگىز بۇراپچۇ قالمايدۇ، سېرىق ئۇنداقچۇ ئەمەس، بەك پاكىز. يەنى بۇنداق دېيىش ناھايىتى جىق نەرسىنى بىلدۈرىدۇ. شۇنىڭدەك ما ئادەمنى مەن ئەمدى كۆرۈپ خوشۇپ كېتىپ، شۇ خۇشاللىقىمدا ئاققان ياشنىڭ ئۆزى، ئۇمۇ نېمە، مەرۋايىتتەك تارام، تارام، تارام شۇ ئېقىپ كەتتى. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەنە بۇ تەشبىھنىڭ ئۆزى كەللائالى دەپ مۇشتاق نېمە قىلدى بۇنى؟ مانا دېدى. بۇ يەردە سەپائىن، ئۇنىڭكى ئوتتۇرا چىشى نېمىدە؟ مانا ئاشۇ ساپلىقتا ۋە مېنىڭكى نېمە؟ يېشىم، ياشلىرىم. ساپلىقتا دېگەن گەپ. يەنى پار-پار پاكىز بولۇشتا مەرۋايىتقا ئوخشاشتۇر دەپتۇ. بۇ يەردە ئەمدى مۇشەببەھۇم، مۇشەببەھ، مۇشەببەھۇم بىھى ھەم ۋەجھى شەبەھ. بۇنىڭ ھەممىسى نېمە قىلدى بۇ يەردە؟ زىكىرچۇ قىلىندى. مۇشەببەھ، ئۇنىڭكى چىشى. شۇنىڭدەك ياش مۇشەببەھ بولدى. مانا فىسسافائىن ۋەجھى شەبەھ بولدى. كەللائالى دېگەن نېمە بۇ؟ بۇ دېگەن مانا مۇشەببەھۇم بىھى بولدى. بۇ تەشبىھنىڭكى تۆت دانە رۇكۇننىڭكى ھەممىسى نېمە قىلدى؟ زىكىر قىلىندى. بۇ ئېتىبار بىلەن بۇ تەشبىھنىڭ ئۆزى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ تەشبىھى مۇپەسسەل شۇ دەيدىكەنمىز. يەنە بەزىدە تاسامۇھ قىلىنىدۇ. يەنى، بوپتۇ يا دەپ، مۇنداق كەڭرى قورساق قىلىنىدۇ. ئاندا بىر نېمەسىنى زىكىر قىلىش بىلەن كېيىن لازىم تۇتىدۇ. شۇ ۋەجھى شەبەھ ئۇ نەرسىنى لازىم تۇتىدۇ. شۇ نەرسە زىكىر قىلىش. يەنى ۋەجھى شەبەھ ئۆزى ئەمەس، ۋەجھى شەبەھ يەنە بىر نەرسە لازىم تۇتىدۇ، ئۇنىڭكى ۋەجھى شەبەھنىڭكى ئورنىغا. ۋەجھى شەبەھ ئۆزى ئەكەلمەيمىز. ۋەجھى شەبەھ لازىم بولۇپ، ۋەجھى شەبەھنىڭ ئورنىدا يەنە بىر نەرسە ئەكىرىمىز. ئەكىرىش بىلەن، لازىم ئەكىرىش بىلەن، ئاندىن كېيىن شۇ تەشبىھنىڭ ئۆزىمۇ، مەن تەشبىھ مۇپەسسەل دەپ، مەن مۇشۇ تەرەپتىن ئەسلى ھەممە نەرسە زىكىر قىلىنىشى كېرەك. لېكىن ئۇنداق قىلماي، تەشبىھنىڭكى، ۋەجھى شەبەھنىڭكى لازىم بولغان ئاشۇنداق نەرسە دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ نەرسىنىمۇ مۇشۇ مۇپەسسەلنىڭ قاتارىغا كىرگۈزىمىز دەيدۇ ئەمدى. مانا ئۇلارنىڭكى سۆزىگە ئوخشىغان پەسىھ كالام ئۈچۈن نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ پاساھەتى بولغان سۆز ئۈچۈن دەيدۇكى، ۋەل كەل ئەسەلى فىل ھالاۋەتى دەيدۇ. مانا بۇ گەپ ھەسەل ئوخشاشتۇر. مانا مۇشەببەھ. ئۇ دېگەن كەل ئەسەل مۇشەببەھ بىھ، ھەر ئىككىلى زىكىر قىلىندى. فىل ھالاۋەتى، مانا كاپ ئادەت تەشبىھ ھەم زىكىر قىلىندى. ئۇنىڭكى نېمىسى؟ ۋەجھى شەبەھ بولغان پىل ھالاۋەتى دېگەن گەپنى زىكىر قىلدى. بۇ نېمە ئۇ؟ مۇپەسسەل بولۇشى كېرەك. لېكىن ما كۆرۈنۈشتە بۇ ھېلىقى ھالاۋەت، يەنى تاتلىقلىقتا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە پەسىھ كالامنىڭ ئۆزى تاتلىق ئەمەس يەنى. نېمە ئەمەس ئۇ؟ ھەسەلدەك ئۇنداق تاتلىق ئەمەس، گەپ ئۇنداق بىلگىلى بولمايدۇ. بۇ يەردە ئىنساننىڭكى تەبىئىتى مايىل بولۇشتا دېگەن گەپ. مايىل بولۇشتا دېگەندىكىن، يەنى قانداقكى ئىنساننىڭكى تەبىئىتى پەسىھ كالامغا، يەنى ناھايىتى ئوبدان گەپ قىلغان، ئوچۇق گەپ قىلغان ئادەم تەبىئىتى مايىل ئۇنىڭ گېپىنى ئاڭلاشقا مايىل بولغاندەك، شۇنداق تاتلىق نەرسىگە ئادەمنىڭ نېمىسى، تەبىئىتى مايىل بولىدۇ. داۋاملىق ئاشتاق نېمە بولسامكىن دەپ، مانا ئۇنىڭكى، مەن ئانى نېمە قىلسام، ۋاي تېتىسام بولىدىكەن دەپ قىلىدۇ. مەن مۇشۇ تەرەپتىن نېمە قىلىش كېرەك، ئۇنى ئوخشىتىش كېرەك. ئەمدى بۇنىڭكى لازىم بولغان، لازىم نېمە؟ ھالاۋەت. ھالاۋەتنى زىكىر قىلىش ئارقىلىق ئاندىن بۇنىڭكى لازىم بولغان، مەن ھالاۋەت زىكىر، ئۇنىڭكى لازىم بولغان تەبىئەت، يا تەبىئەت مايىل بولۇشىنى زىكىر قىلىمىز دەيمىز. بۇنىڭ تاسامۇھ ئۈچۈن قىلىنغان دەيدۇ. چۈنكى جامى ۋەجھى شەبەھ ما گەپنىڭ ئۆزىدە شۇ نېمىنىڭكى، مانا ھالاۋەتنىڭكى نېمىسىدۇر ئۇ، مانا لازىمىدۇر. مانا ھالاۋەت لازىم بولغان نەرسە نېمە؟ ھالاۋەتكە تاتلىق بولغان بولسا بىر ئادەم داۋاملىق ئادەم كۆڭلى تارتىدۇ. بۇ لازىمى تەبىئەتنىڭكى مايىل بولۇشىدۇر. قانداقكى ياخشى گەپكە، ئوچۇق گەپكە، ئېنىق گەپكە بىر ئادەم نېمىسى، مەن داۋاملىق ئاڭلىسام بولدى دەپ ئاشۇنداق قىزىققاندەك، شۇنداق ھەسەلنىڭكى نېمە قىلىدۇ؟ قىزىقىدۇ. ئەسلى بۇنى دېمەكچى. ئەمدى بۇنىڭكى لازىم بولغان ئاۋۇ ھالاۋەتنى زىكىر قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلدى؟ ئىراقە قىلدى. مۇشۇنداق، يەنى ئەينەن ئايلىق ۋەجھى شەبەھنىڭكى ئۆزى ئەينەن ئۇنداق دېمىسىمۇ، ئۇنىڭكى لازىم بولغان نەرسە زىكىر قىلىشى ئارقىلىق ئاندىكى نېمە قىلغان گەپ، ئۇنى مۇشۇنداق تەشبىھ قىلغان گەپ. بۇ مۇپەسسەلنىڭ قاتارىغا كىرىدۇ، ئەمما سەل تاسامۇھچۇ بار، بۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ. ۋە ئەيزەن، ۋە ھەم يۇقىرىدا قانداقكى، مەن مۇپەسسەل ھەم مۇجمەل ھەم تەمسىل. ئاشۇنداق بولغاندەك، مانا بولغاندەك، ۋەجھى شەبەھنىڭ ئۆزى يا قەرىبتۇر. قەرىبتۇر دېگەن گەپ نېمە؟ يېقىن. يېقىن دېگەن، گەپ دېيىشىۋاتقان ئادەمگە شۇ تەشبىھدىن چىقىدىغان تەشبىھ نېمە؟ ۋەجھى شەبەھ ناھايىتى يېقىن. يەنى ھەممە ئادەم زېھنى يېقىن. دەپ بولغۇچە، مانىدا ئوخشىتىپ دەپ بىلىدىكى، مۇبتەزەل. بېرىلگۈچى، يەنى ھەممە ئادەم ئادەتتە شۇ ئىشلىتىۋاتىدۇ. بەزەلە دېگەن گەپ، بەدى دېگەن گەپ، مۇبتەزەل بېرىلگۈچى، يەنى خەق ھەممە ئادەتتە ئىشلىتىدىغان، ھەممە ئادەمنىڭ زېھنى يېقىن بولغان نېمىدۇر ئۇ؟ ۋەجھى شەبەھدۇر. مانا بۇ قەرىب بولغان، مۇبتەزىل بولغان ۋەجھى شەبەھ. ئاندا بىر ۋەجھى شەبەھكە يۆتكىلىدۇ، شۇ ۋەجھى شەبەھدە مۇشەببەھتىن مۇشەببەھۇن بىغا. مانا شۇ نېمە؟ مانا ۋەجھى شەبەھ يۆتكىلىدۇ تەشبىھدا. نېمە قىلماستىن؟ نەزەرنى ئىنچىكە قىلماستىن. مۇنداق ئويلاپ، مانا ئوخشاشتۇ دېسە، تىڭشاۋاتقان ئادەم، ئالاي، بۇ نەدە ئوخشاتقاندۇ بۇ دەپ، ئۇنداق تەپەككۇر قىلماستىنلا، ئاپىرىپلا بۇنىڭدا مۇشەببەھ دېيىشەمانا، مۇشەببەھنىڭچۇ ئادەمنىڭ زېھنىچۇ كېتىپ قالغان گەپ. مانا ۋەجھى شەبەھ، ۋەجھى شەبەھ ئايەتچۇ كېتىپ قالغانكى بارىدىغان گەپ، ئىتتىكلا. بۇنداق بولغاندىكىن بىز بۇنى دەيمىز، ئۇنى قەرىب، يەنى ئىنسانلارنىڭكى زېھنىغا يېقىن بولغان بۇنىڭ ۋەجھى شەبەھسى ھەم ھەممە ئادەم قوللىنىۋاتقان، مانا ۋەجھى شەبەھ دەپ نېمە قىلىدىكەنمىز؟ ئاتىلىدىكەنمىز. ئاتىلىدىكەن دەيدۇ. نېمىشقا ئۇنداق؟ ئىتتىك ئۇنداق نېمە قىلىدۇ، يۆتكىلىدۇ دېسە، ئۇ تەشبىھنىڭكى ۋەجھى شەبەھ ئاشكارا بولغان جەھەتتىن بادىيە رەي. يەنى رەينىڭكى بىرىنچىسىدە، يەنى پىكىرنىڭ بىرىنچىسى، شۇنداق ئويلاپ بولغۇچىلىك ئۇ ئادەمنىڭ زېھنى دەرھال كېچىپ بولدى دەيدۇ. بۇنىڭغا ئوخشىتىپتۇ دەپ. نېمىشقا دېسە، شۇ ۋەجھى شەبەھ بولغانلىق جەھىتىدىن ئەمر جۈمەلىي. نېمە ئۇ؟ جۇغلانغان بىر ئىش بولغانلىق جەھىتىدىن. يەنى يىغىنچاقلىغان بىر ئىش. ئىشنىڭكى يىغىنچاقلاپ، بۇنداق خۇلاسىگە ئىشنى بىر ئادەم ئىتتىك بىلىدۇ. ئەمما بۇ ئىشنىڭكى ئۆزىنى تەپسىلىي، ئىنچىكە-ئىنچىكە قىلىمەن دېسە، بۇنى جىق ئادەم بىلەلمەيدۇ. شۇ دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى جۈملە، يەنى خۇلاسىلەنگەن ئىشنىڭكى نېمىسى ئۆزى سەپقەت قىلغۇچىراقتۇر ئىنساننىڭ نەپسىگە. گەپنى خۇلاسە ئاپىرىپ مۇنداق دېسە، ئىنساننىڭ نەپسىگە ئىتتىك چۈشىنىدۇ دەيدۇ. ئۇنى ئاپىرىپ چۈشەندۈرۈپ، ئىنچىكە-ئىنچىكە شۇڭا ما ئىلىم پەننىڭ ئىچىدە ئەڭ مۈشكۈل پەن قاۋۇ؟ خىمىيە، فىزىكا، ماتېماتىكا. چۈنكى بۇ نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى مۈشكۈل بولۇشى، بىر نەرسە دەپ بارسا، ئۇنىڭ ئىچىدىن ئىچىنى چىقىرىپ، ئىچىدىن ئىچىنى چىقىرىپ، ئىچىدىن ئىچىنى چىقىرىپ، بۇ نەرسە قىلىدىغان گەپ. ئۇششاق فورمۇلا چىقاردۇق دەپ، خىمىيىدىمۇ شۇ، فىزىكىدىمۇ شۇ. بۇ تەس. ئۇنچە جىق ئادەم ئۇقالمايدۇ. ئەمما، مەسىلەن، ئادەتتىكى ئىجتىمائىي مۇناسىۋەتكە ئالاقىدار بولغان پەننىڭ نېمىسى قىلسا، ھەممە ئادەم ئىشلىك بىلىدۇ. چۈنكى ئادەتتە نېمە قىلغان، بۇ مۇرەككەپ نېمە، خۇلاسە گەپنى دەيدىغان گەپ. مانا، مانا، مانا شۇ دەيدىغان گەپ. ياكى تەپسىلىي ئاز بولغانلىق. ئاز، ئاز، قەيلە تەپسىل دېگەن، ئەل جۈملەتە دېگەن ئەتىپى. ياكى تەپسىلىي ئازدۇر، تەپسىلىي ئاز دەيدۇ. يەنى مۇشەببەھنىڭكى، ئەمدى ئۇ بىر قانچە نەرسە بولسا، ئۇنىڭكى تەپسىلى ئاز. يەنى ئازراق، بەك تەپسىلىي ئەمەس، ئىنچىكە ئەمەس، سەل نورمال دەيدۇ. كى، مۇشەببەھۇن بىھىنىڭكى ھۇزۇرى غالىب كېلىشى بىلەن مۇشەببەھ ھازىر بولغان ۋاقتىدا. يەنى مۇشەببەھ دەپ بولغان ئادەمنىڭ كاللىسىغا مۇشەببەھ نېمە بولىدۇ؟ دەرھال. مانا ئۇ ئادەم ۋۇجۇدقا كەلدى، كەلگەن شۇ، شۇنداق چىقىرىپلا ئاندىن كېيىن ئايەت تەپسىلىي بولمىغاندىن كېيىن، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مۇشەببەھنىڭ ئۆزى مانا مۇشۇنداقچۇ يېقىنچۇ بولىدۇ دەيدۇ. ئۇ تەپسىل بولمىغاندىن كېيىن. نېمىشقا دېسە، مۇناسىۋەت يېقىن بولغانلىقچۇ جەھىتىدىن. مۇناسىۋەت نېمىگە؟ مۇشەببەھنىڭكى مۇشەببەھ بىھىگە مۇناسىۋەت يېقىن. يېقىن بولغاندىكىن ئىككىسىنىڭ ئوتتۇرىغا قىلغان تەشبىھنىڭ ئۆزى نېمە؟ تەپسىل ئەمەس. تەپسىل بولمىغاندىكىن، شۇڭا ئىنسانلار بۇنى تەشبىھ قىلىشتا ناھايىتى جىق ئىشلىتىلىدۇ. بۇ يەردە چىقارغان ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ناھايىتى نېمە؟ ئاسان دەيدۇ. يېقىن دەيدۇ ئادەمنى. مەسىلەن، كىچىك بىر ھېجى قاچىنى ئوخشاتقانغا ئوخشاش كوزىغا. نېمىدە؟ چوڭ كىچىكلىكىدە، شەكىلدە ئاشۇنداق نېمە قىپتۇ، ئوخشىتىپتۇ. مەسىلەن، بىر ھېجى قاچىنى ئاپىرىپ، ما كوزىغا ئوخشايدىكەن دېگەندىكىن، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى ئۆزىنى، مانا كىچىك قاچا دەپ بولغان ئادەمنىڭ زېھنىگە مۇشەببەھۇن ئىلەيھى بولغان كوزا كېلىدۇ. چۈنكى كوزا كۈنىدە ئادەم سۇ ئىچىمەن دەپ بەش-10 قاتار كوزىنىڭ ئالدىغا بېرىپ تۇرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ۋەجھى شەبەھ ھەم نېمە بۇ؟ ھەم ئۇنىڭكى دۇمبىلاقلىقى، چوڭ كىچىكلىكى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ چاغدا دەرھال ئادەم زېھنىگە كېلىدۇ. بىز بۇنى دەيمىز، ئۇنى ۋەجھى شەبەھ قەرىب شۇ دەيمىز. ياكى مۇتلەقا. ما يەردە ئەمدى بۇ يەردە، مەسىلەن، ئايەت نېمە دېدۇق؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسى مۇناسىۋەت بولغانلىق جەھىتىدىن دېدۇق. ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەجھى شەبەھنىڭ يېقىن بولۇشى ياكى مۇتلەق. مەيلى مۇناسىۋەت بولسۇن، بولمىسۇن. نېمىشقا؟ نېمىش مۇتلەق دەيمىز دېسە، شۇ تەشبىھنىڭ ئۆزى تەكرار تاپقانلىق جەھىتىدىن ھېسقا. يەنى بىزنىڭكى سەزگۈ ئەزالىرىمىزغا بۇ تەشبىھ داۋاملىق نېمە قىلىدۇ؟ كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرىدۇ. كۆرۈنۈپ تۇرغاندىكىن مۇشەببەھنىڭ ئوتتۇرىسىدا ئۇنداق مۇناسىۋەت يوق. ئەمما داۋاملىق تەكرارلىنىپ تۇرىدۇ. تەكرار كۆزىمىزگە كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ ئەڭ يېقىنچۇ بولىدۇ. مەسىلەن، كۈننى، كۈنگە ئوخشاش، مانا كۈننى ئوخشاش نېمىگە؟ مانا جەۋلان قىلىپ پارقىراپ تۇرغان ئەينەككە دۇمبىلاقلىقتا ۋە يورۇقلۇقتا. كۈننى ئوخشاتقان ئوخشاش. كۈننى نېمە قىپتۇ؟ كۈننىڭكى ئۆزىنى مانا يورۇغان بىر دۇمبىلاق بولغان بىر ئەينەككە. ھەم يورۇپ تۇرغان، ھەم دۇمبىلاق بولغان بىر ئەينەككە نېمە قىپتۇ؟ ئوخشىتىپتۇ. ۋوي، كۈن دېگەن ما ئەينەك ئوخشايدۇ دېگەندىكىن دەرھاللا كۈن ۋە ئەينەكنىڭ ئۆزى ئادەمنىڭ ھېسسى ناھايىتى جىق. بولۇپمۇ كۈن، مۇشەببەھ. مۇشەببەھ تېخىمۇ كۈن، داۋاملىق مانا كۈن چىقتى، كۈن ئولتۇردى، ئولتۇرۇپ ئادەمنىڭكى مانا 24 سائەت مانا بۇ كۈندىن چىقمايدۇ. چىقمىغاندىكىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ سەل ئۇنىڭكى ئۆزى سەل نېمە بولسىمۇ، لېكىن ئۇنى داۋاملىق تەكرار بولۇشى ئېتىبارى بىلەن بۇنىڭ ئىچىدە چىققان، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا چىققان ۋەجھى شەبەھ نېمە ناھايىتى يېقىن دەيدۇ. بۇنداقچۇ بولغان ئىش بار دەيدۇ. نېمىشقا دېسە، ھەر بىرىنىڭ يېقىنلىق ۋە تەكرار قىلىشنىڭكى، مانا تەكرار بولۇشنىڭكى، مانا مۇئارىز كەلگەنلىك جەھەتتە تەپسىلگە. نېمىگە؟ مانا يېقىنلىق، مانا داۋاملىق بىزگە ئەينەككە قولىمىز يېقىن بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ھەم ئۇ تەكرار بولىدۇكى، داۋاملىق ئايال كىشى ئەنە بىر كۈن نەچچە قېتىم ئەينەك قارايدۇ، دۇمبىلاق، تۆت بۇرجەك بولسىمۇ، ئۇنى باسسا قۇياش ئەنە. بۇ داۋاملىق نېمە قىلىدۇ؟ مانا بۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ زىت كېلىدۇ، نېمە؟ تەپسىلىي. بۇنى ئاپىرىپ، ۋاي مۇنداق، ئانداق، مۇنداق دېمىسىمۇ بولىدۇ. تەپسىلىي كەلمىگەن ۋەجھى شەبەھنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ بۇ؟ مۇجمەل بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مۇجمەل ھالەتنىڭ ئۆزىدە ئادەمنىڭ زېھنىگە كېلىشىنىڭ ئۆزى خۇلاسىلەپ بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىشتىك يېقىن مۇشتاقچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنداق ۋەجھى شەبەھنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەنمىز؟ قەرىب مۇبتەزەل شۇ دەيدىكەنمىز دەيدۇ. ۋە ياكى ۋەجھى شەبەھ بەئىد غەرىبتۇر. يەنى ئانىڭ زىتتى. يەنى ئادەم سېنىڭ ئىچىگە كەلمەيدۇ، يىراق دەيدۇ. نېمە ئۇ؟ غەرىبكى، ئۇ ئادەم بىزنىڭ ئالدىمىزغا ئايدا بىر قاتا، يىلدا بىر ئىككى قاتا يا بىرەر قاتا كەلسە كەل دەيدۇ. ئۇچراشماي دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ ۋەجھى شەبەھنى نېمە دەيمىز؟ بەئىد غەرىب دەيمىز. مانا بۇ بەئىد غەرىب بولغان ۋەجھى شەبەھ، ئۇ قەرىب بولغان ۋەجھى شەبەھنىڭ نېمىسى؟ خىلاپىدۇر. بىز ئەمدى يۇقىرىدا، ۋەجھى شەبەھ قەرىب مۇبتەزەل بولىدۇ، مۇنداق، مۇنداق بولىدۇ، تەھرا بولىدۇ، مۇنداق بولىدۇ دېدۇق. بۇ ئۇنىڭ خىلاپى بولىدۇ دەيدۇ. ياكى نېمىشقا؟ زۇھۇر بولمىغانلىق جەھىتىدىن. يەنى ئۇ يەردىكى ۋەجھى شەبەھ ئىنسانلارغا جىق ئادەم ئاشكارا ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۇقۇپ بولالمايدۇ. شۇڭا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئانى ئوخشىتىپ، ئانى ۋەجھى شەبەھ ئالدى دېسەك، سەل ئۇ نېمە ئۇ يىراق، ئۇ زېھنىمىزگە ئىشتىكچە ئۇنى قىلمايدىغان گەپ، كەلمەيدىغان گەپ. ياكى زۇھۇرنىڭ بولماسلىقىغا تەپسىل جىق بولغانلىق جەھىتىدىن. ۋەجھى شەبەھنىڭ ئۆزى تەپسىلىي بىر-بىرلەپ دەيسەك، ئادەم ئىشتىككە كېلىپ بولالمايدۇ. شۇڭا ئۇنىڭ بولىدۇ ئۇ، ئۇ يەردە مەن زۇھۇرنىڭ ئۈچۈن بولماسلىق بولىدۇ. مەسىلەن، ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، «والشمس كالمرآة في كف الأشل» دەپتۇ. قۇياش مانا قولى تىترەك ئادەمنىڭ ئالىقىنىدىكى ئەينەككە ئوخشاش دەپتۇ. ئەمدى ئايەدە قۇياش ئەينەككە، جاۋلانغان ئەينەككە ئوخشاشتۇر دەپتۇ. ئۇنىڭكى ھېلىقى قولى تىترەك، مۇنداق، مۇنداق قىلغانغا ئوخشاش دېمەككە تەپسىل يوق. مانا نېمە بار؟ قولى تىترەپ تۇرغان ئادەمنىڭكى، مانا نېمىسىگە، قولىدىكى ئەينەككە ئوخشايدۇ قۇياش دېگەندىكىن بۇنى ئادەم، بۇ قانۇن قانداق گەپتۇ دەپ، ئۇنى ئويلىنىپ، ئۇنى تېپىپ بولالمايدۇ. ياكى ئۇنىڭكى ئەمدى زۇھۇر بولماسلىقى، يەنى ۋەجھى شەبەھنىڭ ئۇپ دېگەندەك ھەممە ئادەم ئوچۇق بولماسلىقى، تەپسىلىي جىق. ياكى بولمايدۇ، مۇشەببەھۇن بىھىنىڭكى ھۇزۇرى ئاز بولغانلىق جەھىتىدىن. يەنى مۇشەببەھتە بار، ئەمما ئۇ نەرسە ئۆزى مۇشەببەھۇن تېپىلىشى ناھايىتى ئاز. شۇڭا نېمە بولىدۇ؟ غەرىب، بەئىدچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ مۇناسىۋەت يىراق. مۇشەببەھ بىلەن مۇشەببەھنىڭ ئوتتۇرا مۇناسىۋەتى يىراق. يىراق بولغانلىق جەھىتىدىن ئۇ يەردە مۇشەببەھنى دەپ، ئاخىرىدا مۇشەببەھنى دەۋاتقان ۋاقتىمىزدا مۇشەببەھنى ئۇنىڭ ئوخشىغان ناھايىتى جىق تېپىلمايدۇ ئەمدى، ئاز. قانداقكى، مانا يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى ئۇ؟ ئۆتۈپ كەتتى. يۇقىرىدىكى دەرسىمىزدە نېمە قىلىپ كەتتى ئۇ؟ مانا ئۆتۈپچۇ كەتتى دەيدۇ ئەمدى. بۇ يۇقىرىدىكى ئۆتۈپ كەتتى، مەسىلەن، بىنەپشە. بىنەپشىنىڭكى ئۆزىنى گۈڭگۈرتتىكى چىققان ئوتقا نېمە قىلدۇق؟ ئوخشاتتۇق. جىق ئادەم، ئاي، بىنەپشە گۈلنىڭ ئۆزى مانا پورەكلەپ ئۇنىڭ يېشىل. ئاي، گۈڭگۈرتنىڭكى چىققان ئوت، تۆپىدىكى يېشىل، تەكتىكى نېمە؟ ئوت، ئۇنىڭ تەكتىكى يېشىل دېگەن ناھايىتى جىق ئادەم بىلمەيدۇ ئۇنى. ئۇنىڭ ئۈچۈن ئۇقۇپ بولالمايدۇ دەيدۇ. يىراق مۇناسىۋەت. ۋە ياكى مۇتلەقا. ياكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى نېمىدۇر ئۇ؟ مۇتلەقا دۇر دەيدۇ ئەمدى. دەيدۇ. ياكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بىز مۇتلەقچۇ دەيمىز. مۇتلەق نېمە ئۇ؟ مەن بەئىد دەيمىز. نېمىشقا؟ شۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ۋەھمىي بولغانلىقى جەھەتتىن. ئەمدى مۇشەببەھ، مۇشەببەھنىڭ ئىچىگە ئوتتۇرىغا چىققاندا ئىككىسىنىڭ ئوتتۇرا ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بىر ۋەھمىي بىر نېمە ئارقىلىق چىقىرىمىز. ھە؟ مانا ياكى ئايرىق ئۆلۈمنىڭ ئۆزى، مۇنداق قىلىپ تۇرغان ئۆلۈم ئۆزى مانا مۇنداق سانچىپ ئۆلتۈرۈپتۇ دەپ ئاشۇنداق دەيدىغان گەپ. ئۇ چاغ دېگەندىكىن ئاپىرىپ بۇ مۇشۇنداقمىدۇ دەيدىغان گەپ. مانا ناھايىتى نېمە ئۇ؟ ۋەھمىي. ياكى مۇرەككەپ خىيالىي. يەنى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا مۇشەببەھنى چىقىدىغان ۋەجھى شەبەھنىڭ ئۆزى مۇرەككەپكى خىيالدا. خىيال جىق ئادەمچۇ ئۇنى بىلىپ بولالمايدۇ. ياكى ئەقلىي. مانا ئەقلىي بولغانلىق جەھەتتە مۇشۇنداقچۇ بولىدۇ. قانداق يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى، ئەنە يۇقىرىدىكى مىساللارنىڭكى ھەممىسى نېمە قىلىپ كەتتى، ئۇ يەردە ئۆتۈپ كەتتى. يەنە بىنەپشىنى يەنە نېمىگە ئوخشاتتۇق؟ زەبەرجەتتىكى نەيزىگە ئوخشاتتۇق، دېگەنلىدەك. ياكى شۇ مۇشەببەھۇن بىھىنىڭكى تەھرانىشى ئاز بولغانلىقچۇ جەھىتىدىن. مۇشەببەھۇن بىھى نېمە؟ ناھايىتى ئادەمنىڭكى زېھنىغا جىقتىچۇ دېمەيدۇ ئاغزىدا. زېھنىغا نېمە؟ ناھايىتى ئاز. ياكى ئۇنىڭكى تەھرا ئاز بولغانلىق جەھەتتە ھېسسىغا. ھېسسىغا نېمە؟ ئادەمنىڭ كۆزى جىق ئۇچراشمايدۇ دەيدۇ. ئۇچراشمىغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى ئاپىرىپ قىلىدىغان ئۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بەئىدچۇ بولىدۇ دەيدۇ. مانا شائىرنىڭ «والشمس كالمرآة» دېگەنگە ئوخشاش. مانا قۇياش ئەينەككە ئوخشاشتۇر دەيدۇ ئەمدى. قۇياش ئەينەككە ئوخشاشتۇر دېسەك، ئۇ چاغدا داۋاملىق بىر ئادەمنىڭ ئۆزى ئەينەكنى تۇتۇپ تۇرۇشى نېمە يوق. دەيدۇ، بۇنداق تۇتۇپ تۇرمايدۇ. شۇ بۇ تەرەپتە چىققان ئاشۇ ھېلىقى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئاز بولىدۇ، تەكرارلىنىشنىڭ ھاجىتى چىقىپ قالغان گەپ. شۇ غەرب بەئىدچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى غارابەت، ئەششەمسۇ كەل مىرئاتىدىكى غارابەت نېمىدۇر ئۇ؟ ئىككى ۋەجىدىنچۇ چىقىدۇ. مانا شەمس كەل مىرئات، يەنى قۇياش ماۋۇ نېمىدىكى، قولى تىترەك ئادەمنىڭ قولىدىكى ئەينەككە ئوخشاش دېگەندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە مۇشەببە بى ئەنە نېمە ئۇ تەكرارسى ناھايىتى ئاز. ئۇ داۋاملىق بىر ئادەمنىڭ قولى تىترەك ئادەمنىڭ قولىنى ناھايىتى ئۆمرىمىزدە تاپالمايمىز ھەم تۇتمايدۇ ئۇ. ئەمدى دەيدۇ، ئەل مىرئات، بۇ ئەششەمسۇ كەل مىرئات فى كەففىل ئەشەل دېگەن بۇ شېئىردىكى غارابەت ئىككى ۋەجىدىن نېمە قىلىدۇ ئۇ؟ ئىككى ۋەجىدىنچۇ بولىدۇ دەيدۇ. بىرسى تەپسىلىي جىق بولۇشى. چۈنكى بۇنى ئاي ئانداق ئوخشايدۇ، ئوتنىڭ مايىلى مۇنداق ئوخشايدۇ، تىترەك بىر ئادەم چىكەت، چىكەت دەيدۇ، مۇشتاق دەيدۇ، ۋاي چىكەتكەنداق قىلىدۇ، مۇنداق دەيدۇ دېگەندىكىن، بۇ يەردە بۇ تەپسىلىيچۇ نېمە قىلىدۇ، باركەن، نېمە قىلىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇشەببە بىھىنىڭكى تەكرارسى ئاز بولۇشى. مۇشەببە بىھى قاۋۇ شۇ قولى تىترەك ئادەمنىڭكى ئاشۇ قولىدا ئەينەكنىڭ بولۇشى ناھايىتى ئاز. ئۆمۈردە بىر كۆرىمىز، كۆرمەيمىزمۇ؟ يوق، دەيدۇ. ئەمدى ۋە كېلىدۇ، بۇ ۋەجھى شەبەھ بىر قانچە خىل بىلەنچۇ كېلىدۇ. بۇ يولنىڭكى بىر قانچە خىل يولنىڭكى ئەڭ مەرۇپراقى شۇكى، ئالغايسەن بەزىسىنى ۋە يەنە بىر بەزىسىنى شۇ تەرك ئەتكەيسەن. يەنى بۇ نېمە ئۇ، ئۇ نېمە ئۇ، ئەڭ نېمە مەشھۇر. مۇشۇنداق ھالەتتىمۇ كېلىدۇ. قانداقكى، مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشاشكى، حملت رديني ردينيا كأن سنانه سنا لهب لم يتصل بدخان دەپتۇ. مانا كۆتەردىم مەن رۇدەينىيە دېگەن ماركىغا مەنسۇپ بولغان بىر نەيزىنىچۇ كۆتەردىم. گوياكى بۇ نەيزىنىڭكى بىسى يالقۇنجاپ تۇرغان بىر نېمىدۇر، ئوتتۇركى، ئۇ ئىسكە نېمە قىلمىغان، تۇتاشمىغان دېدى. ئىس تۈتەك بولمىغان، ئاشۇ ئوت بار، ئىسسى بەك قىپقىزىل بولۇپ، بەك كۆيدۈرگەن ۋاقىت ئۆزىدە. ئىس تۈتەك يوق. شۇ ۋاقىتتىكى ئاشۇ ئوتقا نېمە قىلىدۇ؟ نەيزىنىڭكى بىسى ۋال-ۋۇل، جال-جۇل قىلغاندەك ئاشۇ ھېلىقى قانداقكى ئوت، ئىس تۈتەككە تۇتاشمىغان ئوتنىڭ ئۆزىمۇ ئاشۇ ۋال، ۋال، ۋال يورۇغاندەك، مېنىڭ قولۇمدىكى ئاشۇ رۇدەينىيە ماركىلىق ئاشۇ قىلىچ مېنىڭ مۇشۇنداق. مەن ئادەتتىكىچە ئادەم ئەمەس، دەپتۇ. مانا مۇشۇ يەردىكى ئۆزىدە، مۇ يەردە ۋە شۇكى، مۇشۇنداق ئۇنىڭكى ھەممىسىدىن نېمە ئېلىنمايدۇ ئۇ چاغدا، بۇنىچۇ ۋەجھى شەبەھ قىلىپچۇ، ئۇنىچۇ ئېلىنمايدۇ. مانا ئۇ يەردە رۇدەينە قىلىچ دېگەن نېمە؟ قولىدىكى قىلىچ دېگەن گەپ. ئۇ چاغدا ئاۋۇ دۇخانغا تۇتاشمىغان ئوت دېگەندىكىن، يەنى دېمەك، بۇ يەردە ۋەجھى شەبەھنىڭ ئۆزىدە قانداقكى پارقىراپ تۇرغاندا لەمئات بولدى يەنى. لەمئات بولغاندىن كېيىن ئۇنىڭ بەزىسىنى ئالدۇق، ئايەت پارقىراقلىق مانىدىمۇ ھەم ئالدۇق، ئۇنى بەزىسى بولغان بولدى. بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغدا مۇشتاق كەلگەن بولىدۇ، بۇ تەپسىل شۇ مۇشتاق بولىدۇ. ۋە شۇكى قاتارغا ئېلىنغان ئالغايسەن ھەممىسىنى. ۋەجھى شەبەھنىڭ ھەر ئىككىلىسى نېمە قىلغان قاتارغا قاتتاقكى قانداق يۇقىرى ئۆتۈپ كەتتى. سۈرەييانى ئوخشىتىشتا. سۈرەييانى، بىر ئادەمنىڭ قولىدىكى نېمىگە، ساي ئۈزۈمىنىڭكى ئۆزىگە ئوخشاتقاندەك، مانا قانداق قىلىمىز؟ يا تەپسىلىي نېمە قىلىمىز ئەيەردە؟ تەپسىلىي ھەممىنى ئالمىساق بولمايدۇ. سۈرەييانىڭ چوڭ كىچىكلىكى، سانى، شەكلى، شۇنداق ما ئادەمنىڭ قولىدىكى ساپنىڭكى ئۆزى، ئۇ، يەنى ساي ئۈزۈمنىڭ ئۇزۇنچاق. مانا مۇشۇنىڭ ھەممىنى بىلەن ئالىمىز. بۇ چاغدا ئالغان ۋاقتىدا مۇشتاقچۇ بولۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەپسىلچۇ كەلدى ۋەجھى شەبەھ. مۇنداقچۇ كەلدى. وكلما كان التركيب من أمور أكثر كان التشبيه أبعد دەيدۇ. ھەر ۋاقىتتاكى بولسا تەركىب، بىر قانچە نەرسىدىن تەركىب قىلىش بولسا، يەنى ۋەجھى شەبەھنى بىز بىر قانچە نەرسىدىن مۇرەككەپ ئالىدىكەنمىز دەپ، مانا ئاشۇنداق بولغان بولسىكى، مانا بىر قانچىدىن ئېلىشتىن ئىبارەت بولغان مۇرەككەپ بولغان ۋەجھى شەبەھ جىقراق بولسا، يەنى مۇشەببە، مۇشەببەنى ئالىدىكەنمىز، بۇنىڭدا ئالغان ۋەجھى شەبەھنىڭ ئۆزى ناھايىتى مۇرەككەپكەن، ئەمما جىقكەن. ئۇنداق ئالمىسا بولمايدىكەن. ئۇ چاغدا بولىدۇ تەشبىھ ئەڭ يىراق بولىدۇ. ئادەم نېمە قىلىش؟ ئىشلىتىش، چۈشەندۈرۈشتە. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا بۇنداق تەشبىھنى كىم ئىشلىتىدۇ دېسە، بالاغەتلىك ئادەم. رەسمىي بالاغەتلىك، پاساھەت گەپ قىلغان ئەدەبىيات شائىركەن دېگەن ئادەم. ئاندا بىر شېئىردۇركى، ئاندا بىر نېمە تەشبىھدۇركى بولدى ئۇ، مۇشۇ قىسىمنى بولدى. يەنى تەشبىھنىڭكى ئىچىدىكى ئەڭ بالاغەتلىك تەشبىھ، ئەمدى ئىنسان دەپتۇق، ئەڭ بالاغەتلىك پاساھەت تەشبىھ مۇشۇ قىسىمدىن بولغىنىدۇر. قا قىسىمدىن، يەنى ۋەجھى شەبەھنىڭ ئۆزىنى ئىككى تەرەپتىن ئالغان ۋاقتىمىزدا ئۇنى ئالىدىغان مۇرەككەپ بولغان قىسمىنىڭ جىق بولۇشى. بۇ نېمە؟ بۇ ئەڭ پاساھەتلىك نېمە دەيمىز ئۇنى؟ بالاغەتلىك تەشبىھ دەيمىز. نېمىشقا؟ شۇ تەشبىھنىڭكى غېرىب بولغانلىقى جەھىتىدىن. نېمىشقا؟ جىق ئىنسانلار بۇنى غېرىب، بۇنى بىلمەيدۇ. ئەمما بۇنى ئىشلىتىۋاتقان پاساھەت بالاغەتلىك ئادەمچۇ بىلىدۇ. ۋە ئېنىڭكى جەزمەن، ئېنىڭ ئۈچۈن جەزمەن بىر شەيئىگە يېتىش شۇ شەيئىنى تەلەپ قىلغاندىكى تاتلىق بولىدۇ. ھەر قانداق نەرسە شۇ. ھەممە نەرسە كۆز ئالدىدا بولسا، شۇ مۇشۇنداق كېلىپ قالسا، ئۇنىڭ تەمى، قەدرى، قىممىتى بولمايدۇ. ئۇنى ئىزدەپ، جاپا تارتىپ، ئاندىكى كەلگەن مەھسۇلات، مەنپەئەتنىڭ ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ تاتلىق تېتىيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىچكى ۋەجى مۇشەببە، مۇشەببە ئوتتۇرىدىكى ۋەجى شەبەھنىڭ ئۆزى بىر قانچە نەرسىدىن ئالغاندىكىن، ئۇنى ئالىمەن دەپ بىچارە ئويلاپ، ئاندىن كېيىن ئايزىققاندا جاپا تارتىپ، ئاندىن كېيىن بىر تاپىدۇ، ۋوي، ماشائاللا، تاپ دەپ، ئەڭ نېمە بولىدۇ چاغىڭىزدا تاتلىقچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنداق تەشبىھنىڭ ئۆزى ئەڭ بالاغەتلىك تەشبىھ، نېمە بۇ شۇ، تەشبىھ بولۇشى شۇ دەيدۇ. وقد يتصرف في القريب بما يجعل غريبا. ۋاكا ئىشلىتىپ قالىدۇ بۇ بەئىد. مانا بۇ ھېلىقى بەئىد غەرىب تەشبىھنىڭ ئۆزىنى تەشبىھى نېمىدە؟ غەرىبكە ئىشلىتىپ قالىمىز. ئەمما ئۇ غەرىب. ئەمما بۇ غەرىبنىڭ ئورنىغا ئىشلىتىپ قالىمىز. نېمە سەۋەب بىلەن؟ ئاندا بىر ئامىلنىڭ سەۋەبى بىلەن قىلىدۇ بۇ نەرسە شۇ نېمىنى، ئاشۇ غەرىبنىڭ ئۆزىنى غەرىب قىلىۋاتىدۇ. غەرىبنىڭ ئۆزىنى نېمە؟ غەرىبنىڭ ئۆزىنى غەرىب قىلىۋاتىدىغان بىر ئامىل بار. بولمىسا غەرىب، خەق ئادەم بىلىدۇ. شۇنىڭ ئىچىدە بىر نەرسە بار. شۇنداق قىلىپ قويىمىز، ئاندىن كېيىن خەق بۇ نېمە دېگەندۇ دەپ ۋەجىھ تاپالماي مۇشۇنداق قىلىپ قېلىپ، شۇ بىلەن ۋەجىھ شەبەھنىڭ ئۆزى غەرىب بولغان بىلەن ئۇ غەرىب نېمە قىلىدۇ؟ ئايلىنىپ شۇ قالىدۇ، ئۆزگىرىپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، ئۇ شائىرنىڭ ئۆزىگە ئوخشىغان، لم تلق هذا الوجه شمس نهارنا إلا بوجه ليس فيه حياء دەپتۇ. ئۇچقاشمىدى ما يۈزگە بىزنىڭكى كۈندۈزىمىزنىڭكى كۈنىچۇ ئۇچقاشمىدى دەپتۇ. مەگەر بىر يۈز بىلەنكى يوق ئۇ يۈزدە ھايا يوق. ھايا يوق بىلەن، ھايا يوق يۈز بىلەن نېمە قىلىپ قالدى؟ مانا ئۇچقۇشۇپ قالدى دەيدۇ. ئەمما بۇ يەردە بىزنىڭكى ما يۈز، بىزنىڭكى كۈندۈزىمىزدىكى يۈزگە نېمە قىلمىدى؟ ئۇچقاشمىدى دېدى. نېمە؟ ما يۈزگە. ما ئۇچقاشمىدى، لم تلق ئۇچقاشمىدى ما يۈزگە. بىزنىڭ كۈندۈزىمىزنىڭكى قۇياشى ئۇچقاشمىدى دېگەن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزى داڭلاۋاتقان ئادەمنىڭ ئۆزى قۇياشنىڭكى، قۇياشقا ئوخشىتىپ، يەنى بۇ قۇياشتىنمۇ بەك يۇقىرى بولۇپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئەمدى بىر ئادەمنىڭكى يۈزىنىڭ ئۆزى قۇياشقا ئوخشىتىش نېمىسى، نېمە ئۇ؟ غەرىب. نېمە ئۇ؟ غەرىب. لېكىن بۇ يەردە ھايا يوق يۈز بىلەن ئۇچقۇشۇش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ھايا يوق يۈزگە يۈز ئېچىلىپ دېگەن گەپ. يۈز ئوچۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ بىلەن ئۇنداق دېيىشنىڭ ئۆزى جىق ئادەم بىلەلمەيدۇ. ئۇنىڭ خىيالىغىمۇ كېلىپ قالمايدۇ. نېمە قىلدى ئەنە؟ إلا بوجه ليس فيه حياء دەپ ئەسلىدە بىر ئادەمنىڭكى يۈزىنى كۈنگە مانا مۇشۇنداق ئۇچقۇشۇشنىڭ ئۆزى، ئوخشاشنىڭ ئۆزى نورمال بىر گەپ. لېكىن بۇ ھايا يوق بىر يۈز دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئاشۇنى ئىشلىتىشلا ئاندىن كېيىن بۇ غەرىب بولۇپ، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ ھايا يوق بىر كۆز يۈز دەيدۇ يا، بۇ ھايا بولغان يۈز قانداق بولغاندۇ؟ بۇ قانداق بولغاندۇ شۇ دەپ قالىدۇ. مۇشۇنداق بىلەن ئاندىن كېيىن بۇ نېمىگە ئايلىنىپ كېتىدۇ ئەنە؟ غەرىبكە ئايلىنىپ كېتىدۇ. غەرىب بولغان بولسىمۇ دەيدۇ. يەنە ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. عظمته مثل النجوم ثواقب لو لم يكن للثاقبات أفول دەپتۇ. مانا بۇ مەن داڭلىغان ھېلىقى مەمدۇھ بولغان ئادەمنىڭكى كەسكىن ئىرادىلىرى، يەنى ئەمر پەرمان بۇيرۇقلىرى يۇلتۇزغا ئوخشاشتۇر دەيدۇ. نېمە بولغان ھالەتتە؟ ساۋاقىب بولغانچۇ ھالەتتە. يەنى ساۋاقىب بولغان نېمىدە؟ مەن ھالەتتىكى، يەنى پارقىرىغان ھالەتتە. يەنى مەن داڭلىغان ھېلىقى ئەمىر، پادىشاھنىڭكى ئەمر پەرمانلىرى پارقىراپ تۇرغان يۇلتۇزغا ئوخشايدۇ دەپتۇ. پارقىراپ تۇرغان يۇلتۇزنى ھەممە ئادەم بىلگەندەك، ما ئەمىرنىڭكى بۇيرۇقىنى ھەممىنى شۇ ئادەم شۇ ئاشتاق بىلىدۇ. ھەم قانداقكى، مانا پارقىراپ تۇرغان يۇلتۇزنىڭ يۈزىنى ھەممە ئادەم ياخشى كۆرگەندەك، ما ئەمىرنىڭكى چىقارغان بۇيرۇقىنىڭكى ھەممە ئادەم بۇنى ياخشى كۆرۈپ، نېمىسى ماقۇل دەپ قىلىدىغان ئادەم بۇ، دەيدۇ. كى لو لم يكن للثاقبات أفول. زادى بۇنداق بىر ئوخشىتىشتىكى بىر يەكۈن. ھەممە ئادەم زادى بىلىدۇ، مۇنداق ئوخشىتىپتۇ دەپ. ئەمدى بۇ يەردە مانا گەپ ئىشلىتىپ قويدى. نېمە دەپ؟ ئەگەر پەرزەن بولمىغان بولسا، پارقىراپ تۇرغان يۇلتۇز ئۈچۈن، يۇلتۇزلار ئۈچۈن مانا نېمە بولمىسا، ئۇپۇل. يەنى ئۇنى نېمە قىلىش؟ چۈشۈرۈۋېتىش. يەنى قىلىچنىڭكى ئۆزىنى، قىلىچ ۋە قىلىچ تەگكەن ۋاقتىدا بىسنىڭ ئۆزى ئايال گاھال بولۇپ كېتىدۇ. يەنى بىر نەرسە چۈشۈپ. شۇ نەرسە نېمە دەيدۇ؟ ئۇپۇل دەيدۇ. يەنى ئاشۇ يۇلتۇزنىڭكى ئۆزىدە بەزى بىر ھېلىقى نېمىلىق بار، ئاشۇ تۈمىنىكى ئۆزى ئايادا ئۇخراپ كەتكەن، ئايادا قاپقارا بولۇپ قالغان، ئاشۇنداق بىر يەرلىرى بار. مانا مۇشۇ نەرسە بولمىغان بولسا، يۇلتۇزمۇ شۇنداق، ھەممە نەرسە ۋال ۋال قاندىكى ھەممە نەرسە نېمە ئەمەس، ئۇ پارقىراق ئەمەس. ئۇنىڭ ئىچىدە بەزى بىر قارىلار بار. قارا نەرسىنىڭ ئۆزى بولمىغان بولسا، مانا ما ئەمىرنىڭكى بۇيرۇقى يۇلتۇزغا ئوخشاپ، پارقىراپ تۇرغان يۇلتۇزغا ئوخشاشتۇ. ئوخشايدۇ دەيمىز. مۇشۇنداق ئادەم بۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى، ئەمىرنىڭكى بۇيرۇقىنى يۇلتۇزغا، پارقىراپ تۇرغان يۇلتۇزغا ئوخشاش نېمە ئۇ؟ قەرىب. ئەمدى بۇنى ئاپىرىپ، ئۇنىڭدا گاھال قىلىنغان، كوماق قىلىنغان بۇنداق بىر يۇلتۇزچۇ بولمىغان بولسا دېگىنى، كوماق قىلىنغان يۇلتۇز قانداق بولىدۇ، بۇنى ئۇقمايدۇ ئەمدى. جىق ئادەم. بۇنى قانداق ئۇقىدۇ؟ بىر رەسمىي قاراپ باقسا، ئاندىن مۇنداق يۇلتۇزغا قاراپ باقسا، ۋىل ۋىل، ۋىل ۋىل قىلغاندا ئىچى بىر يەر قاراڭغۇ چىقىدەك بىر نەرسە چىقىدۇ. بۇنى چوڭ ئۇقىدۇ دەيدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمىگە ئايلىنىپ كەتتى بۇ؟ بىر بەيتكە ئايلىنىپ كەتتى. ئەمما قەرىبتى دەيدۇ. ئەمدى مۇشۇ تەشبىھلەرنى ئاتىلىدۇ، مەشرۇت دەپ نېمە قىلىدىكەن؟ ئاتىلىدىكەن. قانى، يىراقنىڭكى ئۆزىنى، يېقىننىڭ ئۆزى يىراققا ئايلاندۇرۇش. بەزى سەۋەبتىن ئايلىنىپ كېتىش. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مەشھۇر تەشبىھ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، بۇنى ئاتىلىدىكەن. دەيدۇ ئەمدى. وباعتبار أداته. ئەمدى يۇقىرىدا ۋەجھى شەبەھنىڭ تەشبىھنىڭكى ئۆزىنى مۇشەببە، مۇشەببە ھەم ۋەجھى شەبەھنىڭكى ما باشقا بىر خىل نەرسە قاتارغا ئېلىش ئارقىلىق بىر قانچە قىسىم بۆلۈنىدىغانلىقىنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى يۇقىرىدا يەنە ئادەت تەشبىھنى چوپ بىلدۇق. بىلگەندىن كېيىن ئەمدى بىر قانچە قىسىم بولىدۇ. ئەمدى ما يەردە ئادەت تەشبىھنى، مانا تەشبىھنىڭ ئادەت بولغان نەرسە يەنە بىر ئېتىبار بىلەن، تۆۋەنكى باشقا بىر ئېتىبار بىلەن بىر نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ باشقا قىسىم قىلىپ، بۇنى شۇ يەنە بۆلىمىز. ئەمدى شۇ تەشبىھنىڭكى ئادىتى ئېتىبار بىلەن ياكى مۇئەككەدتۇر. نېمە ئۇ؟ مۇئەككىد. كۈچلەندۈرگۈچىدۇر. بۇ مۇشۇ مۇئەككىد بولغان نېمە؟ تەشبىھ. ئاندا بىر تەشبىھكە چۈشۈرۈلدى، ئۇنىڭكى ئادىتى. يەنى تەشبىھنى بىلدۈرىدىغان بىر ئادەت بار، سايمان. ئۇنى چۈشۈرۈۋاتقان بولسا، ئۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئادىتى مۇئەككىد دەيدىكەنمىز. مەسىلەن، وهي تمر مر السحاب دېگەن ئوخشاش. مانا بۇ زېمىن ئۆتىدۇ، بۇ زېمىن يۇلتۇزغا ئوخشاش ئۆتىدۇ دېدى. يۇلتۇزغا ئوخشاش ئۆتىدۇ دېگەندىن كېيىن، ما يەردە كمر السحاب دېگەن كاپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ما يەردە مانا ئۇنى چۈشۈرۈۋەتتۇق. چۈشۈرۈۋەتسەك، يەنى ئادەت تەشبىھنى چۈشۈرۈۋاتقان ئۆزى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ مۇئەككىد دەپ ئاتىلىدىكەن. نېمىشقا؟ چۈنكى يەر شارىنىڭكى مۇشۇنداق ئايلىنىشىنىڭ ئۆزى قانداقكى بۇلۇت بۇدۇق ماڭغاندەك يەر شارىمۇ ئايلىنىدۇ دېگەن گەپ. شۇنداقمۇ ئايلىنىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەر شارىنىڭكى ئۆزى ئايلىنىدۇ دېگەندىن كېيىن ئايلىنغان ئۆزىنى مانا نېمىنى مەررە ساھاب دەپ، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۇلتۇزنىڭكى ئۆتكەندەك ئۆتىدۇ دېگەن ئۆتكەندەك بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يەردە كاپنى تاشلىۋېتىشنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق تەشبىھنى بىلدۈرىدۇ. ئانى يەنە بىر ئەكېلىشنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ، مانا ئاۋۇ، مانا تەشبىھنى تېخىمۇ كۈچلەندۈرگەن ئۈچۈن بولىدۇ دەيدۇ. ھېلىمۇ مۇئەككەدنىڭ قاتارىدىندۇر. والريح تعبث بالحصون وقد جرى ذهب الأسيل على لجين الماء دەپتۇ. شامال قوزغايدۇ، بۇ شامال دەرەخنىڭكى شاخلىرىنى، يوپۇرماقلىرىنى نېمە قىلىدۇ؟ نېمە قىلىدۇ؟ نېمە قوزغايدۇ. شامال كەلگەن ۋاقىتتا دەرەخنىڭ يوپۇرمىقى شاراق، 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 شاراق قىلىدۇ. ۋاھالەنكى جەزمەن مانا ئاقىدۇ ئەسىلنىڭكى ئالتۇنى. يەنى كەچ ۋاقىتنىڭكى ئالتۇن مەنزىرىلىك نەرسىنىڭكى ئۆزى نېمىنىڭ ئۈستىگە؟ مانا سۇنىڭكى كۈمۈشنىڭ ئۈستىگە مۇشتاقچۇ ئاقىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئەمدى بۇ ئادەم يەنى كەچقۇرۇندا نامازگەردىن كېيىن ھاۋانىڭكى شۇنداق چىقىپ، شامال چىقىپ، ھاۋانىڭكى يەنى كەيپىياتى شەكلىنىڭ ئۆزىنى بۇ ئادەم تەسۋىرلەۋاتىدۇ. قانداق بولىدۇ؟ نامازدىن كېيىنكى ۋاقىتنىڭ ئۆزى، نامازگەردىن كېيىن نېمە دەيمىز ئۇنى؟ ئەسىر دەيدۇ ئەرەبچىدە. يەنى نامازگەرنىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە، مۇشۇ تەرەپتىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاشۇ دەرەخلەر نېمىدىن، ئەتراپتىن شامال چىقىپ، بۇ شامالنىڭ ئۆزى ئا دەرەخنىڭ يوپۇراقىنى ئايلاندۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ۋاقىتتىكى مەنزىرىنىڭكى ئۆزى گويا، مانا، نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالتۇندەك. بىر ئالتۇندەك شۇ سۇپسېرىق بولىدۇ، ئەنە. ئەتراپچە سۇپسېرىق بولىدۇ. بۇ گويا نېمە ئوخشاش بولىدۇ دېسە، سۇدىن ئىبارەت كۈمۈش. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يەنە بىر تەرەپتە كۈمۈشتىكى، قۇياشنىڭ ئا تەرىپىگە چىققان كۈمۈش ئوخشايدۇ. مانا مۇشۇنداق مەنزىرىدە مۇشۇنداقچۇ بولىدۇ دەپتۇ. دېمەك، ئاشۇ يەردىكى مەنزىرىنىڭ ئۆزىنى ما يەردە نېمىگە ئوخشاتتى ئەنە؟ بۇ ئالتۇن، سېرىق ئالتۇنغا ھەم سۇنىڭكى ئۈستىدىكى كۈمۈشكە نېمە قىلدى؟ سۇ دېگەن يەنى كۆك بولغاندىكىن يۈمۈش، كۈمۈشمۇ كۆك. كۆك بولغاندىكىن مۇشۇنداق ھالەتتە نېمە قىلدى؟ بۇ يەردە ئوخشاتقان بولدى. ئوخشىتىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى ۋەجھى شەبەھنى نېمە؟ ئادەت تەشبىھ چۈشۈرۈۋەتتى. چۈشۈرۈۋاتقاندىن كېيىن بۇ شۇنىڭكى قاتارىدا ھېسابلايمىز دەيدۇ. لۇجەين دېگەن كۈمۈش دېگەن گەپ. ياكى ئۇ تەشبىھ مۇرسەلدۇر. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەككەد دېدۇق ياكى ئۇنىمۇ مۇرسەل دېدۇق. ئەمدى يەنە بىرسى مۇرسەل بولغىنى مۇئەككەدنىڭكى خىلاپىدۇر. ئادەت تەشبىھچۇ بار مانىدا. قاداقى يۇقىرىدا ئېلىپ كەتتى، مىساللىرىنىڭكى ئۆزى يۇقىرىدا ئېلىپ كەتتى، ئۇ ئۆتۈپ كەتتى. ئۇ ھەممە نەرسىنى ئېلىپ كەتتى، يۇقىرىدا مەن ئۆتۈپچۇ كەتتى دەيدۇ ئەمدى. قانداق يۇقىرىچۇ ئۆتۈپ كەتتى مىساللار. ھەممىسى قويما ۋەجھى شەبەھچۇ بار. ئادەت تەشبىھ بولغان مىساللار. ئەمدى بۇ بىر گەپ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى بۇ يەردە غەرەز ئېتىبارىدىن ئەمدى مۇشەببە، مۇشەببەھۇن بىھ، ۋەجھى شەبەھ، ئادەت تەشبىھنىڭ گېپى ما يەنە بىر تەرەپتىن بۆلۈش قىسمى بۇ يەردە تۈگىدى. ئەمدى بۇنى تەشبىھ تەتقىق قىلغان نەرسە غەرەز. نېمە ئۈچۈن نېمە قىلدۇق بۇ يەردە؟ تەشبىھ قىلدۇق. بۇنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلغان؟ ئۇ سەۋەبتىن ئۇ بىر خىل بۆلۈش بىلەن ئۇ تۈگىدى. ئەمدى ما يەردە يەنە بىر خىل بۆلۈش بار دەيدۇ. ئەمدى غەرەزنى قاتارغا ئېلىش بىلەن، يەنى بۇ يەردە ئوخشىتىشتىكى مۇتەكەللىمنىڭكى مەقسىتىنى قاتارغا ئېلىش بىلەن، يا ئۇ تەشبىھ مەقبۇلدۇر. مەقبۇل تەشبىھ دەيمىز. بۇ نېمە؟ ئۇ مەقبۇل تەشبىھ ۋاپا قىلغۇچىدۇر، ئۆزىنىڭكى ئىپادىسىنى ۋاپا قىلغۇچىدۇر. يەنى شۇ تەشبىھنىڭ ئۆزى مۇتەكەللىم نېمىنى ئىرادە قىلماقچى بولغان بولسا، مانا شۇنى دەپ تولۇق بىلدۈرگەن بولسا، ئۇ گېپىنىڭ ئۆزىنى بىز نېمە دەيدىكەنمىز؟ ئەل ۋافى. ۋافى، ۋاپا قىلغان تەشبىھ. مۇتەكەللىمنىڭكى ما چىققان گەپنىڭكى ئۆزى مۇتەكەللىمنىڭكى ئىرادىسىگە، كۆڭلىدىكى نەرسىگە ۋاپا قىلغان تەشبىھ دەيدىكەنمىز. دەيدۇ، غەرەزنىڭ ئۆزى ئوچۇق بىلدۈرگەندىكىن. شۇنىڭغا ئوخشاشكى بولغاي، مۇشەببەھۇن بىھ بولغاي، مانا مەرۇپ بولغاي. مانا شۇكى بولغاي، مۇشەببەھۇن بىھ بىر شەينىڭكى ئەڭ مەرۇپراقى بولغاي، ۋەجھى نېمە بىلەن، تەشبىھ بىلەن ھالنى بايان قىلىشتا، ھالنى بايان قىلىشتا. يەنى بىر نەرسىنىڭ ھالىنى بايان قىلىشتا ۋەجھى مۇشەببەھۇن بىھ ھەممە ئادەمگە مەرۇپ بولغاي، مۇشەببە سەل تۆۋەن بولغاي. ئۇ چاغدا، ھە، ما تەشبىھ نېمە بولىدىكەن؟ ۋاي، ما تەشبىھنىڭ ئۆزى رەسمىي يۇقىرى دەرىجىگە نېمە قىپتۇ؟ يېتىپتۇ، رەسمىي مەقبۇلكەن دەيمىز دەيدۇ. ياكى شۇ تەشبىھدە بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ ئەڭ نېمىدۇر؟ كامىلدۇر. ناقىسنى كامىلغا نېمە قىلىشتا؟ قوشۇشتا. ناقىسنى نېمە قىلىشتا؟ كامىلنى قوشۇشتا. يەنى ما نەرسە ھەم نېمە بۇ يەردە؟ بۇ نەرسىنىڭ ئۆزى ھەم مەرۇپ، ھەم ۋەجھى شەبەھ، مۇشەببەھۇن بىھدە نېمە؟ بەك كامىل. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق قىلغان بىر تەشبىھنى ئەكېلىدۇ. ئەكەلگەندىكىن ئاندىن كېيىن، ھە، مەقسىتى شۇ بۇ ئادەمنىڭ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەشبىھنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ مەقبۇلدۇر دەپ قوبۇل قىلىمىز. ياكى شۇ مۇشەببەھۇن بىھدە ھۆكۈم مۇسەللەمدۇر. نېمە ئۇ؟ يەنى ئا ئادەمنىڭ ئۆزى، ئا ۋەجھى شەبەھنى ئەكىرىش ئارقىلىق، چۈشكۈرۈش ئارقىلىق، ئۇ چاغدا مۇشەببەھۇن بىھدە بۇ ئادەم ئۇنداق بولمىسىمۇ، ئاپىرىپ بۇ خەلق ئوتتۇرىدا ئېتىراپ قىلىدۇ دەيدۇ. ھە، شۇنداقتى دەپ دەيدۇ. مانا ئۇ مۇسەللەم بىھدۇر، مەرۇپتۇر. مۇخاتەپنىڭ نەزىرىدە. نېمە ئۇ مەرۇپ؟ ئىمكاننى بايان قىلماسلىقى. ئۇنى نېمىنى ئىمكان مانداق ئەمەسمىكىن دېمەستىنلا، ھە، بۇ مۇمكىن بولغان ئىش، بۇ قوبۇل بولغان ئىش، تونۇلغان ئىش دەيمىز. ئۇ چاغىمىزدا بۇنىڭكى ھېلىقى ۋەجھى شەبەھدە ئۇ غەرىزى شۇ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. بۇنداق بولغان بولسا نېمە بولىدۇ؟ مەقبۇلچۇ بولىدۇ. نېمە ۋەجھى شەبەھچۇ، مۇشتاقچۇ مەقبۇل بولىدۇ تەشبىھ. ياكى ئۇ تەشبىھ نېمىدۇر؟ ئۇ مەردۇدتۇر. بالاغەت ئۆلىمالىرى بۇنى رەت قىلدى. ماڭا ئۇ گەپ ئەمەسكەن دەيدۇ. مانا بۇ تەشبىھ شۇ مەقبۇل بولغان تەشبىھنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ خىلاپىدۇر. تەشبىھ بولغان خىلاپى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەقبۇل بولغان خىلاپى. ھېلىقى تەشبىھنىڭ ئۆزى، ھېلىقى ئادەمنىڭكى گېپىنىڭ ئۆزى ئىرادە ۋاپا قىلمايدۇ. ياكى ئەنە مۇشەببەھۇن بىھ، ئۇ ۋەجھى شەبەھتە مەرۇپ بولماي، ئەڭ كەم بولغان بىر نەرسە مۇشەببەھ قىلىپ قويىدۇ. دېگەندەكچۇ بولىدۇ. بۇنداق بولۇپ قالسا مەردۇدچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. خاتىمە. ئەمدى يۇقىرىدا تەشبىھگە بولغان خاتىمە ھازىرچۇ كەلدى. تەشبىھگە ئالاقىدار گەپچۇ تۈگىدى. ئىلىم باياننىڭكى ئۈچ قىسىم بۆلۈنىدۇ. ئۈچ قىسىم قاتى، مەن تەشبىھ، مەجاز، كىنايىتى. تەشبىھگە بولغان ئالاقىدار گەپنىڭكى ھەممىسى ھازىر نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىكىن بۇنىڭ تۈگىگەنلىكىگە ئالاقىدار بولغان يەنە بىر گەپ بار. ئەمدى دەيدۇ، تەشبىھنىڭكى مەرتىۋىسىنىڭ ئەڭ يۈكسىكى مۇبالىغىنىڭكى كۈچلۈك بولۇشىدا. مۇبالىغە، بىر نەرسە بىلدۈرۈپ چىك يېتىشتە بىر تەشبىھنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە يېتىدىغان مەرتىۋە، تەشبىھ، ئۇنىڭكى رۇكۇنلىرىنى زىكىر قىلىشنىڭكى ئېتىبارى بىلەن بولىدۇ. ئۇنىڭكى رۇكۇنلىرى قانچە؟ تۆتتى. شۇ تۆتكە قاراپ، ئاندىن كېيىن بۇنى قاراپ، مانا مۇنداقكەن، ئۇنداقكەن دەيمىز، بارمۇ يوقمۇ، زىكىر قىلدىمۇ، نېمە يوق. مانا مۇشۇ ئېتىباردا ئاندىن كېيىن بۇ تەشبىھ ئەڭ يۇقىرى دەرىجىگە شۇ نېمە قىلىدۇ، يېتىدۇ. ياكى ئۇنىڭكى بەزىسىنى نېمە قىلىش بىلەن، زىكىر قاتار قىلىش بىلەن، مانا ئۇنىڭكى مانا ۋەجھى شەبەھنىڭكى مەرتىۋىسىنىڭكى تەشبىھنىڭ تەرىپىدىن ئەڭ يۇقىرى، مانا مۇبالىغە كۈچلۈكىدە رۇكۇنلىرىنى زىكىر قىلىشنى قاتارغا ئېلىش بىلەندۇر، ياكى ئۇنىڭ بەزىسىنى قاتارغا ئېلىش بىلەن، قاتارغا ئېلىش بىلەندۇر. نېمە بىلەن بولىدۇ؟ ئۇنىڭكى ۋەجھىنى ھەزىپ قىلىش. يەنى ئۇنىڭكى ۋەجھى شەبەھ يوق بولغان بولسا، يا ۋە ئۇنىڭكى ئادىتى نېمە بولغان بولسا، يوق بولغان بولسا، پەقەت ئەڭ يۇقىرى زەيدۇن ئەسەدۇن مانا دېگەن بولسا ئەڭ يۇقىرى بولىدىكەن. ياكى مۇشەببەھ بىھنى ھەزىپ قىلىمىز. مۇشەببەھچۇ قېلىپ قالىدۇ. ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى بىرىنى ھەزىپ قىلىش. دەرس ئۇنىڭدىكى بولىدۇ. ئاندىن كېيىن ئادەت تەشبىھ، ۋەجھى شەبەھنى قىلغاندىن كېيىن ئەڭ يۇقىرى بولىدىكەن. ئۇنىڭدىكى تەرتىپى مۇشەببەھنى چۈشۈرۈپ، قالغان تەشبىھ، مۇشەببەھ بىھ، ۋەجھى شەبەھچۇ بولىدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىنچى دەرىجە يۇقىرى بولىدىكەن. ياكى ئىككىسىنىڭكى بىرىنى چۈشۈرۈش، مۇشەببەھ، مۇشەببەھ بىھنى چۈشۈرۈش، يا مۇشەببەھ، يا مۇشەببەھ چۈشۈرۈۋېتىش، شۇنىڭغا ئوخشاش. ئۇ چاغنىڭ ۋەجھى شەبەھ ئۇمۇ چۈشىدۇ، بۇ دەيدۇ. ۋە يوق قۇۋۋەت تەشبىھ ئۈچۈن يۇقىرىقى دېگەن مۇشۇ قائىدىدىن باشقا قۇۋۋەت، يەنى يوق، بالاغەتنىڭ ھېچقانداق تەسىرىچۇ يوق، بالاغەتچۇ دېگىلى بولمايدۇ. ئۇنىڭكى ئەڭ يۇقىرى، ئەڭ يۇقىرى بولغان تەشبىھ نېمە ئىكەن؟ ئەڭ يۇقىرى بولغان شۇ ۋەجھى تەشبىھنىڭكى رۇكۇنلىرىنىڭكى ھەممىسى يا بەزىسىنى زىكىر قىلىش، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەجھى شەبەھ چۈشۈپ كېتىش ياكى ئادەت تەشبىھ چۈشۈپ كېتىش ئىبارەت بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن مۇشەببەھ بىھنى چۈشۈرۈۋېتىش بولىدىكەن، ئۇنىڭ ئىككىسىنىڭ بىرىنى بولىدىكەن، مۇشتاق بولىدىكەن، ئاندىن تەدرىجىي بىلەن بۇ ئەڭ بالاغەتلىك تەشبىھ دەيدىكەنمىز. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بالاغەت تەشبىھ دېگىلى بولمايدۇ. مانا بۇ تەشبىھكە ئالاقىدار بولغان نېمە بولدى بۇ؟ گەپ بولدى، بۇنى نېمە قىلىڭ، ئۇنى ئوقۇۋېلىڭ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.